خضدار ءَ پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ پیسرگیں چیئرمین آغا شکیل احمد درانی ءِ لوگ ءِ سرا ناشناسیں مردماں دستی بمب ءَ چہ ارش کتگ۔ اے ویل ءَ ڈبل روڈ ءِ سرا واقع آئی ءِ رہائش گاہ ءِ سرا پیش اتکگ۔ ارش ءِ نتیجگ ءَ سئے محافظ ہوار ہفت ٹپی انت۔ پولیس بنشون ءِ ردا ارشکار دستی بمب چگل داتگ ءُ فرار بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سول لائن ءِ ایریا سٹی نالہ ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ نتیجگ ءَ دو منشیات فروش بیران بوتگ انت۔ بیران بوتگیں مردمانی پجار جانان ءُ صالح کساب ءِ نام ءَ چہ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ یونیورسٹی ءِ کارکردگی ءُ آئندہ لائحہ عمل ءِ سرا بریفنگ دیان ءَ گوشتگ کہ جوانیں دنیا ءَ تعلیمی ڈگری ءَ گوں جوانیں مہارت ءِ اہمیت ءَ ہم گیشی بوگ ءَ انت۔ گورنر بلوچستان ءَ خضدار انجینئرنگ یونیورسٹی ءِ کڈنی شنگ کتگ کہ بے روزگار ءُ کم تعلیمی یافتہ ورناہاں ہنرمند جوڑ کنگ ءِ واستہ سکل ڈیولپمنٹ پروگرام سرا مبنی جامع حکمت عملی جوڑ کنگ بہ بیت۔ صوبہ ءِ دارالحکومت ءِ ورنا منصور بلوچ ءَ کمیں سنگتانی ہمراہ وتی کمک وت چلتن کوہ ءِ سرا شجرکاری ءِ بیڑہ چست کتگ۔ آ کوہ ءِ ہشکیں زمین ءُ آپ ءِ کمی ءِ وڑیں جیڑہ ءَ ابید سبز انقلاب ءِ کوشش ءَ دستگٹ انت۔ منصور بلوچ ءَ اے وہد ءَ کوہ ءِ سرا بازیں درچک کشتگ۔ ایران ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ نیمگ ءَ چہ پابندی ہلاس نہ کنگ ءِ فیصلہ غیر قانونی ءُ غیر منصفانہ قرار دیان ءَ شدید رد عمل داتگ۔ ایرانی وزارت خارجہ ءَ گوشتگ کہ تہران وتی قومی مفادات ءِ تحفظ ءِ واستہ ہر ممکن قدم چست کنت۔ ایران ءِ نائب وزیر خارجہ ءَ خبردار کتگ کہ اگاں 28 سپتمبر ءَ سلامتی کونسل ءِ کوہنیں پابندی اسنیپ بیک میکانزم ءِ ردا دوبارہ نافذ بنت، گڑا قاہرہ ءَ آئی اے ای اے ءِ گوں حالیہ معاہدہ معطل کنگ بیت۔ پاکستان ءَ اقوام متحدہ ءِ دیوان ءَ ایران ءِ جوہری پروگرام ءِ معاملہ ءِ گپ حال ءِ وسیلہ ءَ گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ ءُ اقوام متحدہ ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ زور زبردستی ءَ چہ معاملہ گیش پیچیدہ بنت، سفارتکاری ءِ سوبمندی ءِ واستہ گیش وہد دئیگ المی انت۔ دریائے سندھ ءَ کوٹری ءُ سکر بیراج ءِ سرا نیامی درجہ ءِ ہار انت۔ کوٹری بیراج ءِ سرا آپ ءِ آمد 328,000 ءُ سکر بیراج ءِ سرا 482,000 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ گڈو بیراج ءِ سرا ہار ءِ کسانیں درجہ ءِ اودا آپ ءِ آمد 376,000 کیوسک انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر کراچی ءَ آؤکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم جمبر ءُ ساچان بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ کمیں جاہ ءَ ہور شنزیت، چوشکہ شہر ءِ گیشیں چہ گیشیں درجہ حرارت 31 بگر داں 33 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان انت۔